Bonjour, أبنائي اليوم نكملوا les exercices نتاع le style direct, le style indirect, ou le discours direct et le discours indirect. Les exercices تاع la fin تاع une leçon. La leçon هذه بدات من الأول 2 3 4 حتى ل5. un peu de conjugaison، درنا شويه لا conjugaison، الإعراب، عرفنا كيفاش ابوبخي يكونوا لي جروب نتاع الإعراب، كيفاش يتعربوا لي طون نتاع الازمنه اللي كاينين في الفرنسيه، لانه بدون اعراب سون كونجوغيزون اون بو با ريبوندر كوريكتومون ا لا كيستيون. يجينا سؤال في لو ديسكور ديريكت، ديسكور انديريكت ما نعرفش نكونجوغي لي فيرب، دونك مانيش راح ندي العلامه كامله، كونوا متاكدين. اذا ان بو ديكزارسيس عطيت لكم المره اللي فاتت في الحصه الماضيه طريقه، كيفيه كيفاش تميموريزي، كيفاش تتذكر لا كونجيغيزون، لانه ما تروحش تحفظ هكا برك، لازم تكون عندك طريقه، تكون عندك رسم داخل، ان ديسان داخل في راسك، كيفاش تكون لا كونجيغيزون، لا باج نتاع لا كونجيغيزون، لي مود كيفاش يكونوا لي طون، حتى المكان نتاعهم لي طون يساعدك في انك تميموريزي لا كونجيغيزون. الخدمه بقات عليكم نتوما في لا كونجيغيزون، ولكن اشاك فوا قلت لكم راح نولي نرجعها ونعاود نشوفها. اليوم راح نشوفوا دي زيكزارسيس تمارين على الحالات اللي شفناها في لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت. نروحوا للحاله الاولى ونشوفوا هاد ليكزامبل. بصح كيفاش راح ندير انا لي زيكزارسيس هادو؟ راح نخدمهم دو تيل فاسون كو نعطيك الجمله او السؤال، ومن بعد راح نعطيك لا ريبونس، لانه العمل تاعي هنا ماشي عمل نتاع نعطيك ونخلي لك وقت باش تفكر، لا، انا نعطيك لا ريبونس، لانه la raison pour laquelle je fais ces bouquets، هاد l'atelier pratique هذا، ماشي اني نمد لك خدمه وتخدمها انت، هذه من بعد ديرها نتايا. انا نعطيك خدمه، نعطيك لا ريبونس، نفهمك على واش لا ريبونس كانت هكاك، نفهمك علاه اون ا ريبوندو دو سيت مانيير، علاه جاوبنا بهذه الطريقه. هذه اللي تحوس عليها انت، لانه كي نعطيك اون فراز في لو ستيل ديريكت ونقول لك عاود ترانسفورميها لو ستيل انديريكت، نعطيك لا ريبونس، انت اول حاجه تجي في بالك تقول الشيخ واش راهو يدير، كيس كي لافي، علاه دار هذه هكا، علاه دار هذه هكا. انا مباشره راح نجاوبك ونقول لك علاه صرات هذه هكا، نحطك في لو كونتكست، نحطك في السياق العام، وانت من بعد دير دي زيكزارسيس تلقى بارتو في لي سوجي، في اي حاجه. وفي اخر السنه بطبيعه الحال راح نخدموا بوكو دو سوجي نتاع بكالوريا. إذا نروحوا نشوفوا مع بعض هذا البروميي اكزامبل. تبعوا معايا. Les femmes annoncent nous sommes en grève aujourd'hui. Les femmes annoncent nous sommes en grève aujourd'hui. Les femmes، ومن بعد كاين لو فيرب annonce، كاين ان سوجي فاعل، النساء اعلنوا او اعلنا نقطتان، nous sommes en grève aujourd'hui، نحن في إضراب اليوم. اليوم رانا دايرين إضراب. بيان، أنا كي نروح أول حاجة نديرها باش نفكر تفكير سليم، نعطيكم التفكير السليم. أول حاجة نديرها أني نشوف لو فيرب دو بارول، لو فيرب اللي يجي قبل لي ديومي. هاد لو فيرب هذا أنونس لازم نعرف الإعراب نتاعو قبل ما نبدا نخربش، قبل ما نبدا نكتب الجواب. نشوف لو طون نتاعو، لو طون où il est conjugué. Les femmes annoncent، هنا كنتم تشوفوا باللي ENT سي لو فيرب انونسي، فعل يعلن، معرب في لو بريزون. ومادام معرب في لو بريزون، الحاجه اللي تعلمتوها في الحصه الاولى خلاص في لو ديسكور ديريكت اي انديريكت، انه كون لو فيرب دو بارول est au présent، rien, absolument rien ne change dans، c'est-à-dire le discours entre les guillemets. ما كان حاجه حتى حاجه تغير. الفعل اللي كان بين لي guillemets راح يبقى في نفس الزمن. لي زانديكاتور ولا لي ماركور دو طون راح يبقاو هما. تتغير حاجه وحيده برك، هما لي برونون. اذا كان هناك داعي بانه تغير حسب المعنى نتاع لا فراس تاعي، اروح دوكا نعطيك لا ريبونس ونتسائلوا مع بعض علاه لا ريبونس كانت هكا. Les femmes annoncent qu'elles sont en grève aujourd'hui.
les femmes annoncent, ou les femmes annoncent qu'elles sont en grève aujourd'hui. ماذا فعلنا؟ خلينا les femmes annoncent كيما راهي. نحينا لي guillemets نحينا لي بوان ودرنا كو هذاك اللي هو لا كونجونكسيون درنا كو ومن بعد لو برونون نو رجعناها ال افيك اس. علاه؟ لانه علو النساء كي كانوا يهضروا الخطاب هو خطاب مباشر، يعني هما يحكيوا على انفسهم قالوا نحن في اضراب اليوم. الان راح نديروا خطاب غير مباشر، يعني في ضمير شغل غايب. لي فام انونس كان بانهن داكوغ هم ولا هن كان سو ومن بعد درت الصم. الصم الاولى هذيك اللي فوق والصم سي لو ميم طون، سي لو فيرب اتر au présent. Je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont, ils ou elles sont. إذا الولاد كي تشوفوا الصوم من فوق وتشوفوا الصوم تحت ماشي معناها بلي بدلنا الفعل، نو ما بدلناش، اون با شونجي لو طون دو فيرب، خلينا الوقت او الزمن نتاع الفعل هو نفسه. علاه تبدل الاورتوغراف تاعو، تبدلت الكتابه تاعو، لانه راه كان معرب مع نو واصبح معرب مع ان افيك اس. دونك لي فام انونس كال سون، يعني بانهن في اضراب en grève aujourd'hui. لاحظوا انه aujourd'hui كانت كيما راهي ما تبدلتش. علاه ما تبدلتش؟ لانه لو فيرب دو بارول انونس هذاك اي تو بريزون. هذا مكان فقط طريقه كيفاش نعمل ومنهج كيفاش نتبعوا دو ا زد، من ا زد. نروحوا ليكزرسيس الثاني هذا او لا كيستيون 2. Les responsables militaires nous rappellent, les responsables militaires nous rappellent, deux points guillemets, vous serez au champ de bataille demain. Les responsables militaires nous rappellent, يعني المسؤولين العسكريين nous rappellent يعني يذكروننا نحن. وش قالوا؟ deux points guillemets, vous serez au champ de bataille demain. ستكونون في حقل أو ميدان المعركة غدا. راهم يتكلموا معنا احنا. vous serez nous rappelle أو قال يذكروننا vous serez ستكونون في حقل المعركة غدا. نروحوا نتعرفوا لو فيرب اللي جاي قبل le verbe de parole اللي جاي قبل لي guillemets. Les responsables militaires هذا le sujet. المسؤولين العسكريين. من بعد يجي لو فيرب. لو فيرب شنو هو؟ nous rappeler. Le verbe c'est rappeler. nous rappelle يعني ذكرونا نحن. rappel تشوفوا فيها تكمل ب ان تي. je rappelle, tu rappelles, تذكروا الفعل معرب في لو بريزون. يا ولاد من لا تيرمينيزون تاعو تعرفوا بلي معرب في لو بريزون كونجوغي او بريزون. دونك واش تقول لي القاعده فيها راسي تقول لي مادام راهو معرب في لو بريزون الشيء اللي يجي اونتر كيومي ما يتبدلش ما عدا الضمائر اذا كان هناك داعي انها تتبدل. اذا كان لازم نبدلوه نبدلوا الضمير الداخل، لكن الشيء الداخل ما يتبدل والو. الزمن تاع الفعل الداخل ولي ماركور دو طون ما يتغيروش. اذا واش راح نقول الجواب تاعي؟ لي ريسبونسابل ميليتير نو رابيل que nous serons au champ de bataille demain. هيا تشوفوا معها هذا. Que remarquez-vous؟ ماذا تلاحظون؟ نلاحظ اني نحيت لي جيومي درت كو رجعت الضمير فو رجعت نو لانهم راهم يتكلموا معنا احنا باننا نحن. الاول كانت اونتر جيومي راهم يتكلموا خطاب مباشر، انتم ستكونون في حق المعركه. دروك يقول لك باننا نحن يعني في ضمير الغالب باننا نحن كو نو. لو فيرب تغير ما تغيرش الزمن تاعو وانما تغير لورتوغراف تاعو. نو سورون او شون دو باتاي دومان. سوري هذاك الفوق يا ولاد لازم تعرف عليه ماشي هو لو فيرب هذا. على بالها نقول لكم بلي لا كونجوغاسيون اي تري امبورطونت. سي لو فيرب être au futur. je serai, tu seras, il sera, nous serons, vous serez, ils seront. إذا مادام درت أنا ضمير نو دونك راح تولي نو سورون.
ماشي معناها اني بدلت الفعل الزمن تاعو، لا، ما بدلتش الزمن تاعو، بدلت لورتوغراف نتاعو، لانه راهو اصبح يعرب مع ضمير واحد اخر. ما غيرت لا لو طون لا والو، بدلت الضمير كو نو سورون او شون دو باتاي دومان. ولاحظوا اني دومان لو ماركر دو طون هذا ما غيرتوش ثاني، خليته كيما هكا. مفهوم لحد الان؟ ما بدلت والو. دونك نحيت لي غيومين، نحيت لي بوان، نو سورون او شون دو باتاي دومان. سي كلير. نروح ليكزومبل نيميرو 3 في نفس الحاله، في نفس الحاله. لو témoin annonce ولا reconnaît plutôt. Le témoin reconnaît. ركز مليح يا بني، ركز مليح، ركز مليح، ركز مليح. Le témoin reconnaît deux points. J'ai aperçu le meurtre. نشرحها لكم. Le témoin هو الشاهد. Le témoin جاي من كلمة témoignage. Le témoin هو الشاهد. reconnaît يعني اعترف. اعترف. reconnaît deux points. J'ai aperçu لمحت ولا رأيت، هي أحسن، لمحت القاتل. J'ai aperçu le meurtre، القاتل. يا أبنائي، هادو هما اللي بياج اللي ممكن واحد كي ما يكونش عنده ان باجاج اون كونجيغاسيون ممكن يطيح فيهم. علاه؟ لأنه أنت كي تشوف لو فيرب ريكوني، وأنا قلت لكم بلي لازم تشوفوا أول حاجة تشوفها هي لو فيرب دو بارول، الفعل اللي كيجي قبل الأقواس، واش من طون راه هو كي باش ما تخدعش. لو تيموان ريكوني. هذا الفعل هذا كاين بزاف اللي كيشوفوا اي تي يقول لكم في لامبارفي. دونك واش نروح ندير انا مادام راهو في لامبارفي، راهو في ان طون باسي، نروح نغير لداخل انا الزمن تاع الفعل وكذا ولا هنا دار كارثه، دار كارثه. علاه؟ لانه ما تعرفش الفعل حقيقه. الفعل هذا ريكوني، راك تشوف فيه اي تي مي هو il n'est pas conjugué à l'imparfait. C'est un verbe de troisième groupe. فعل reconnaître، يعترف. الفعل هذا تاع troisième groupe يتعب في لو بريزون. Je reconnais AIS, tu reconnais AIS, il reconnaît AIT, nous reconnaissons ONS, ماهوش reconnaissions. D'accord? Nous reconnaissons, vous reconnaissez EZ, ماهوش IEZ. Vous, ils reconnaissent ENT, ماهوش AIENT. هذا هو الإعراب نديرو في لو بريزون. واحد يقول لي مالا كيفاش يتعرف لامبارفي؟ يتعرف لامبارفي جو ريكونيسي. شوفوا 2S AIS. Tu reconnaissais 2S AIS. Il reconnaissait 2S AIT. هنايا وجا reconnaissait 2S AIT نقولوا بلي صح راهو في لامبارفي. نو، هنا سي reconnaît. C'est le verbe reconnaître au troisième groupe معرب في le présent. C'est un verbe au présent. هذه الأهمية أنك تعرف le premier groupe, deuxième groupe, troisième groupe, les verbes du troisième groupe, تولد عندك ان باكاج. إذا مادام الفعل في لو بريزون، القاعدة تقول لي بلي ما يوجد الداخل لا يتغير. يغير. الشيء اللي موجود الداخل ما يتغيرش. هيا أبنائي نروحوا دروك نعطيكم الحل. لو témoin reconnaît qu'il a aperçu le témoin, et le meurtre plutôt. Le témoin reconnaît qu'il a aperçu le meurtre. الداخل في وسط الأقواس يا ولاد، في الستيل ديريكت الفوق. الفعل وش هو؟ هو جي أبيرسو اي أبيرسو. شنو هو هذا؟ سي لو باسي كومبوزي. علاه؟ متكون من لو فيرب avoir ولا l'auxiliaire avoir au présent زائد le participe passé تاع le verbe apercevoir يعني معروف. J'ai aperçu، راكم تشوفوا هو فعل مركب. J'ai aperçu et aperçu c'est le passé composé تاع الفعل هذا. دونك انا واش راح ندير كي نتحول نخلي لو فيرب او باسي كومبوزي، ما نغيروش. يخي قلنا ما نغير ما هذا الضمير. لو تيموان ريكوني، اعترف الشاهد بانه هو. دونك جو هذيك ترجع ايه. C'est vrai ou non? Qu'il a aperçu, qu'il a aperçu. كانت ايه aperçu لانها مع جو، ولات aperçu لانها مع ايه. Qu'il a aperçu le meurtre.
بأنه لمح أو رأى القاتل. إذا ما بدلنا والو صح والله، خلينا لو طون دو فيرب في الباسي كومبوزي، لقيناه في الباسي كومبوزي خليناه في الباسي كومبوزي. الفوق في لي زيكزارسيس اللي قبل في الزوج اكزومبل اللي فاتوا لقيناه في لو بريزون خليناه في لو بريزون، لقيناه في الفيتور خليناه في الفيتور. هنا ثاني لقيناه في الباسي كومبوزي خليناه في الباسي كومبوزي، ما بدلناش، بدلنا فقط الضمير وبدلنا الكتابه نتاعو لانه تغير الضمير نتاعو. اوكي، هيا درك الولاد نروحوا نشوفوا الحاله الثانيه نتاع لو ديسكور ديريكت انديريكت. لكن ديما نرابليكم وديما نذكركم، اذا ما رحتوش شفتوا الدروس قبل الاولى في الدرس هذا، في هذا الدرس هذا لي بروميير لوسون، راكم راح تفهموا والو. ابنائي اذا حبيت تفهم بيان هذا الدرس هذا نهار يجيك الباك راح تريبوندي، راح تجاوب 100%. لازم ترجع الاول شوف كيفاش ننتقل من زمن لزمن. القاعده قلت لكم باللي لازم تحفظوها، اللي ما حفظش القاعده ما راح يفهم والو، هنا راح يقعد غير يتفرج. اذا ما تروحش تشوف هاد لا ليسون هاد لي زيكزارسيس هادو قبل ما ترجع الدرس وتحفظ مليح القاعده تاع الانتقال من فعل لفعل، تحفظ الازمنه هذا واش يولي، هذا واش يرجع، هذا واش يكون، هذا واش يرجع، دونك باش تقدر تفهم. الوغ اكزرسيس نيميرو 1 ولا اكزومبل نيميرو 1. ليكزومبل هذا واش نقولوا؟ العربي بن مهيدي a dit le peuple algérien est libre. العربي بن مهيدي الشهيد ربي يرحمه a dit قال deux points guillemets le peuple algérien الشعب الجزائري est libre هو حر. Une phrase simple, très simple. روح le verbe de parole. هذه طريقة العمل تاعنا. Le verbe de parole قبل les guillemets. Le peuple algérien est plutôt العربي بن مهيدي a dit. واش تلاحظوا؟ تلاحظوا c'est le verbe dire au passé composé. A dit. J'ai dit, tu as dit, il a dit, nous avons dit, vous avez dit, ils ont dit. الفعل هذا المادام راهو في لو باسي كومبوزي. ما معنى ذلك؟ معناه ان الاشياء اللي راح تكون هناك اشياء الداخل نحي الاقواس راح تتغير. من بين الاشياء هذه وش هي؟ ما نهضروش على لو برونون بيرسونيل هو يتغير حسب الحاله. الفعل الزمن تاعو راح يتغير. اذا كان هناك دي ماركور دو طون ولا دو ليو راح ثاني يتغير. نروح للاجابه انا واش نقول؟ العربي بن مهيدي a dit que نحينا لي guillemets نحينا لي بوان درنا لا كونجونكسيون تاعنا que le peuple algérien était libre. Que le peuple algérien était libre a été. هنا الفاعل داخل ما تبينيش لو بوبل الجيريان قاعد لو بوبل الجيريان. هنا ما عندناش جو تولي نو ولا فو تولي، دونك لو بوبل الجيريان قاعد لو بوبل الجيريان. لو بوبل الجيريان في الضمائر ماشي هي اي صح ولا اي هي لو بوبل الجيريان. اذا واش تلاحظوا؟ اي واحد فيكم راح يقول لي مسيو لاحظ باللي كانت اي رجعت ايتي. ما معنى هذا؟ معناها باللي اي وش هي اي؟ هي لو فيرب اتر ولا دوكسيليير اتر ولا لو هنا سي لو فيرب اتر او بريزون. جو سوي tu es il est. Nous sommes, vous êtes, ils sont. صح ولا؟ وش ولات واش رجعت؟ رجعت ايتي. وش هو الزمن هنايا؟ هنا الزمن هو لامبارفي، يعني لو فيرب اتر كان في لو بريزون رجع في لامبارفي. القاعده اللي تقول لي تقول لي اذا كان لو فيرب دو بارول ادي هذاك في ان بون باسي في زمن مضى، فان الفعل داخل في الجمله داخل في لو ديسكور ديريكت اذا كان راه هو كي في لو بريزون يرجع في لامبارفي. ما درنا والو، بدلنا الزمن من لو بريزون رجعناه لامبارفي. وش هو لامبارفي تاع لو فيرب اتر؟ جي ايتي، tu étais, il était, nous étions, vous étiez, ils étaient. Et bien لازم تحفظوها مانيش انا اللي نحفظك فيها. Le peuple algérien a dit plutôt العربي بن مهيدي a dit que le peuple algérien était a été لانه il était libre. هذه سهله ما نزيدش نوضح فيها. لو بريزون واللي فيتور ارجع للدرس اللي فات فهمها. نروح ليكزومبل الثاني. لا جون في cria, la jeune fille cria, deux points, je n'abandonnerai jamais
mes principes. ركزوا أبنائي معايا. La jeune fille cria. يعني الفتاة الشابة صاحت أو صاحت الفتاة الشابة أو الشابة باختصار. Cria, c'est le verbe crier. هنا le verbe crier هذا يا أبنائي. Il est conjugué à quel temps؟ في أي زمن؟ Il est conjugué au passé simple. A dit qu'un conjugué au passé composé, هذا cria, c'est le verbe crier. Je criais, tu criais, il cria, nous criâmes, vous criâtes, ils crièrent. هذا هو le passé simple نتاع le verbe crier. مادام راهو في الباسي سامبل معناتها راهو في زمن من الازمنه تاع الماضي. معناتها تنطبق القاعده نتاعنا على الاشياء اللي بين قوسين انها لازم تتغير وفق القاعده اللي قريناها. Donc la jeune fille cria deux points guillemets. Je n'abandonnerai jamais mes principes. لن أتخلى عن مبادئي. Mes principes. La jeune fille cria je n'abandonnerai jamais mes principes. وش نديرو هنا؟ نتعرفوا الفعل الداخل في وسط الأقواس. Abandonnerai. C'est quoi هذا؟ C'est le verbe abandonner conjugué au futur. J'abandonnerai, tu abandonneras, il abandonnera, nous abandonnerons, nous abandonnerons, vous abandonnerez, ils abandonneront. ONT. C'est le verbe abandonner moi في الفيتور. C'est النهاية نتاع le futur. والقاعدة واش تقول لي؟ تقول لي بلي كي تجي تحول le futur واش يولي؟ Le futur يرجع conditionnel présent. روح ان شاء الله راح تشوف le conditionnel présent كيفاش يتحول. إذا la réponse الجواب واش نكتب؟ La jeune fille cria que نحينا قوس كان جو رجعت قال لأنه هي كان بأنها لن تتخلى عن مبادئها. صح ولا؟ الشابة صاحت بأنها لن تتخلى عن مبادئها. qu'elle n'abandonnerait à idée jamais ses principes. شوفوا كانوا mes principes. هذا نتاع la possession, le pronom de possession, pronom possessif. راكم تشوفوا كان mes principes مبادئي، لكن هنا راح نتكلموا على الطفله نقولوا هي مبادئها mes principes. ما تبقاش mes principes واحد غبي يدخل لها مي. باينه بلي راح تغير سي برانسيب لانه راح نتكلم عليها هي. qu'elle n'abandonnerait à idée دوك نرجعوا ليها jamais ses principes مبادئ لانها لن تتخلى عن مبادئها. اذا الفعل واش درنا له هنا؟ الفعل رجعناه في conditionnel présent. Le verbe abandonner يقول لنا le conditionnel présent يشبه le futur. La terminaison تاعو اللي ماشي كيما le futur. La terminaison تاعو سي AIS AIT وهو يحكم la forme نتاع le futur. Je l'abandonnerai AIT c'est le verbe abandonner يتخلى في le conditionnel présent. La jeune fille cria qu'elle n'abandonnerait jamais ses principes. mais ses principes بأنها لن تتخلى عن مبادئها. لاحظوا أبنائي طريقة تفكير نظام نكون منظم داخل في راسي، كل حاجة نحطها في بلاصتها وكل حاجة نفهمها كيما لازم الحال ونجاوب جواب صحيح وندير النقطة نتاعي صحيحة ما فيها لا غبار عليها. نزيدو نشوفوا نوتر اكزومبل. هيا مع بعض نزيدو نشوفوا ليكزومبل اللي وراها واش هو. Les manifestants ont rappelé de points guillemets, nous avons réclamé nos droits. Les manifestants ont rappelé, les ذكروا, c'est le verbe rappeler. ذكروا de points, nous avons réclamé, يعني طالبنا, nous avons réclamé, le verbe réclamer, يعني يطالبوا, nous avons réclamé nos droits. طالبنا بحقوقنا. Le verbe قبل les guillemets, le verbe de parole, il est conjugué, oui, le passé composé. Les manifestants ont rappelé, c'est le verbe rappeler au passé composé. لأنه يتكون من l'auxiliaire avoir plus le participe passé. ont rappelé. مادام راه هو كي في زمن من الازمنه تاع الماضي معناتها بلي الاشياء اللي داخله في القوس تتبدل.
روحوا بدلوها مع بعض ونعطيكم لا ريبونس ونرجع نناقشوا لا ريبونس هذه علاه جاوبنا هكا. Les manifestants ont réclamé qu'ils, plutôt les manifestants ont rappelé qu'ils avaient réclamé leurs droits. Les manifestants ont rappelé qu'ils avaient réclamé leurs droits. واش تبدل؟ بدلت نو لانه هما اللي كانوا يتكلموا، دروك حنا نتكلموا على ضمير غائب بانهم يعني المتظاهرون ذكروا بانهم كيل إل افيك اس يعني او يتكلم عن المتظاهرون صح ولا كيل réclamé. Nous avons réclamé. شوفوا avant réclamer c'est le verbe réclamer au passé composé. J'ai réclamé, tu as réclamé, il a réclamé, nous avons réclamé, vous avez réclamé, ils ont réclamé. Ou le passé composé الولاد إذا ما لا يتحول في القاعدة يتحول, il se transforme en futur, au plus que parfait. يرجع plus que parfait. Ou le plus que parfait في الإعراب chez nous. هي le verbe avoir, le verbe être à l'imparfait زائد le participe passé. إذن واش درنا حنا؟ درنا qu'ils ont réclamé, qu'ils avaient plutôt réclamé, avec A-I-E-N-T, لأنه هنايا كانت avant, كانت في le présent رجعت في l'imparfait, le verbe avoir à l'imparfait, qu'ils avaient réclamé, قالت كيما راهي réclamé leurs droits. علاه كانت non droit حقوقهم ولات leurs droits حقوقهم لأنه نتكلم دروك على المتظاهرون أو المحتجون صح والله. Donc les manifestants ont rappelé qu'ils avaient, شوف رجعنا عيد من بعد avaient réclamé ولات في le plus que parfait كانت في le passé composé رجعت في le plus que parfait qu'ils avaient réclamé leurs droits حقوقهم c'est le pronom possessif كانت nos droits حقوقنا رجعت حقوقهم بأنهم طالبوا بحقوقهم. L'exemple اللي وراه ثاني. Le président annoncé يعني الرئيس أعلن le président annoncé deux points guillemets l'économie algérienne aura retrouvé son élan d'antan. كاين كلمات على بالي هنا ما فهمتوهمش فرصة انه تنريجي لو فوكابيلير تاعك تتعلم حاجة جديدة في ورقة أو ساعة تكتبها. Le président annoncé, yani أعلن, l'économie algérienne aura retrouvé son élan d'antan. ما معنى هالكلام؟ Le président annoncé, يعني الرئيس أعلن. Deux points guillemets, l'économie algérienne, الاقتصاد الجزائري, l'économie algérienne, aura retrouvé, يعني كانت ستجد, يعني ستجد son élan, يعني قفزتها. بريقها d'accord بريقها son élan d'antan يعني نتاع زمان نتاع بكري. الاقتصاد الجزائري سيسترجع بريقه الماضي. هذه المعنى نتاعها الترجمه نتاعها الصحيحه بالعربيه. لكن اللي يهمنا هنايا يهمنا لا ترانسفورماسيون التحويل من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت. كي نروح لو فيرب انونسي لو فيرب دو بارول نلقاه في لامبارفي. اذا القاعده تحققت. qui يعود في ان طون باسي يعني في لي طون باسي امبارفي ولا باسي كومبوزي ولا باسي سامبل ولا هنا ما بداخل القوس يتغير وفق القاعده المعروفه. لو بريزيدون انونسي نحيو لي بوان نحيو لي كيلومي واش نقولوا que l'économie algérienne aurait retrouvé son élan d'antan. واش درت هنايا؟ هنا تعرفت الفعل نتاعي اورا ريتروفي هذاك واش لقيتو؟ لقيتو بلي راهو في لو فيتور انتيريور. واش تقول لي القاعده؟ تقول لي كي تلقى ان فيرب في لو فيتور انتيريور حولوا لو كونديسيونيل باسي. رجعوا لو كونديسيونيل باسي. ولو كونديسيونيل باسي واش هو فعل مركب حتى هو يتكون من لو فيرب افوار او كونديسيونيل بريزون زائد لو بارتيسيب باسي. يعني انا كي تشوف لتحت تشوف اوغي
retrouver AIT, aurait avec c'est le verbe avoir au conditionnel présent. J'aurais AIS, tu aurais AIS, il aurait AIT, nous aurions IONS, vous auriez IEZ, ils auraient AIENT. C'est quoi? C'est le futur, et c'est c'est le verbe avoir au conditionnel présent. Le futur antérieur, le verbe avoir au futur plus le passé composé, il a le conditionnel passé, le verbe avoir au conditionnel présent, زائد le participe passé. قاعدة فقط قد ما راك تدوخ يا ابني وقد ما راك تشوف فيا نهضر بلغة بالك بالشينوية، لكن هي قضية قاعدة وراك تحفظها، وقضية الفعل تتعرف عليه، كيفاش تتعرف عليه بالاشياء لي زاستيوس اللي نعطيها في الحصة اللي جيت قبل هذه. دونك حنايا الجواب نتاعنا le président annonçait que l'économie algérienne aurait retrouvé son élan d'antan. يعني تجد بريقها الماضي. Le dernier exemple في هذه الحالة هذه آخر مثال نقرأ مع بعض. Le communiqué du FLN a précisé, deux points guillemets, les citoyens avaient perdu leurs droits. Le communiqué du FLN, البلاغ هو le communiqué. احفظوا هاد لي تيرم هادو، احفظوا هاد الترمينولوجي هادي راهي مهمه جدا. ان كومونيكي بلاغ ديروا الاداره تاع الفلان او المسؤولين تاع الفلان يديروه للشعب القاعده. ان كومونيكي ولا لو كومونيكي دو FLN بلاغ نتاع الفلان ا بريسيزي، يعني وضح. تلاحظوا انه verbe a précisé, il est au passé composé. C'est le verbe préciser au passé composé. A précisé. Le verbe avoir زائد le participe passé. هذه صايم. نديرو دو بوان رحنا حلينا لي guillemets. Les citoyens هما شكون؟ هما المواطنون avaient perdu يعني أضاعوا حقوقهم leur droit, avaient perdu فقدوا أو أضاعوا حقوقهم, avaient perdu leurs droits. إذا مادام le verbe اللي قبل لي guillemets il est في un temps passé اللي هو le passé composé, معناتها بلي كاين أشياء راح تغير. Les citoyens. أنا نعطيكم الحل ومن بعد نناقشوه كالعادة. Le communiqué du FLN a précisé que les citoyens avaient perdu leurs droits. Que les citoyens avaient perdu leurs droits. يجي دونك أي واحد يقول لي مسيو ما تبدل والو، ما تغير حتى حاجة. حقيقة الذكي يفهم علاه ما تغير حتى شيء. سي سامبل. احنا قلنا بلي مادام لو فيرب دو بارول ا بريسيزي جا في ان طون باسي، معناتها اشياء الداخل تتغير، الازمنه تاع الافعال تتغير، لي ماركور دو طون دو ليو تغيروا. ليو كي نقولوا دو ليو نديروا بين قوسين، ماشي جميع لي ماركور دو ليو. دونك مادام يتغير، دونك يتغيروا في الحالات وفق الحالات اللي قريناهم. الحاله واش تقول لي؟ علاه هنايا ما تغير حتى شيء؟ ماشي معناها بيني في الحقيقه ما يتغير حتى شيء، لا، لانه القاعده اللي تقول لي هكا. كي نروح نشوف لو فيرب اللي داخل بين اقواس، لو فيرب تاع لو ديسكور ديريكت، واش نلقاه افي بيردو. واش هي افي بيردو؟ افي ا اي او ان تي، سي فري ou non? Perdu, avec واش هي؟ سي لو فيرب avoir à l'imparfait. Ou perdu, c'est l'auxiliaire تاع le verbe perdre. C'est l'auxiliaire, plutôt le participe passé. هذا الفعل هذا كل افي بيردو اللي قرا مليح لا كونجيغيزون يقول لي مسيو هذا سي لو بلوس كو بارفي. سي لو فيرب، سي لو طون الزمن لو بلوس كو بارفي تاع لو فيرب بيردر. والقاعده واش تقول لي؟ تقول لي لو بلوس كو بارفي يقعد بلوس كو بارفي. اي القاعده اللي قالت لي هكا، قالت لي يبقى بلوس كو بارفي، الا بلوس كو بارفي يبقى بلوس كو بارفي، عليها ما تغير حتى شيء. الضمير حتى من الضمير اللي يتبع الفعل تاعو في الاورتوغراف ما تغيرش، سي لي سيتويان. لي سيتويان ما تغيروش. يا وجا باغ اكزومبل نو ولا هذا تتبدل الاورتوغراف، يعني نو نقولوا نو افيون بيردو هنايا،
nous avions perdu. Ou le jeu, j'avais perdu. AIS. Madame le citoyen, les citoyens, donc, Ngolo avait perdu tout qui m'a. هذه الجمله هذه راكم تشوفوا يقدروا يكونوا دي بياج، لي بياج هذو وقتها يطيحوك انت في الفخ، يطيحوك تعود انت ماكش ميتريزي، ماكش متحكم في القواعد تاع الانتقال من زمن لزمن. بصح كي تكون ميتريزيهم وتعرف الزمن تتعرف عليه واش من طون واحد ما يدوخك، تجاوب الجواب نتاعك صحيح. اذا الجواب هو لو كومونيكي du FLN a précisé que les citoyens avaient perdu leur droit au Gazette Kimara. Vous voyez? Et maintenant, le troisième cas. Le troisième cas, c'est la question, l'interrogation, la transformation de l'interrogation ou la question اللي تكون داخل في الستيل ديريكت كيف نعملوها الستيل انديريكت. تذكير ارجع للورا وتلقى الطريقه وتلقى لا ميثود كيفاش نترانسفورميو. نعطيكم ليكزامبل هذا نشوفوه مع بعض. Le médecin se demande pourquoi le virus a-t-il infecté autant d'enfants. Le médecin se demande, les médecins plutôt, le médecin se demande, il y a des tabib, se demande, deux points guillemets, pourquoi l'humain, le virus ou le virus a-t-il infecté, asaba, l'infection هي العدوى, asaba بعدوى, لماذا الفيروس asaba a-t-il infecté autant d'enfants, يعني هذا الكم من الأطفال. هذا هو المعنى. لكن نروحوا للخدمه نتاعنا شي هي؟ الخدمه نتاعنا واش تقول لي؟ تقول لي روح لو فيرب دو بارول وشنو اللي se demande. C'est le verbe demander au présent à la voix pronominale. Bien sûr, la forme pronominale, je me demande, tu te demandes, il te demande, il se demande, nous nous demandons, vous vous demandez, il se demande. C'est le verbe demander à la forme pronominale, mais là, هو كيف le présent. ومادام راهو في البريزون ولاتي ارجعوا للحاله الاولى خلاص معناها بلي لو طون نتاع لو فيرب اللي يكون داخل بين الاقواس ما يتغيرش لو طون. يقدر يتغير لو برونون لكن لو طون ولا لي ماركور دو طون هادو ما يتغيروش. مادام في راسي هذا الشيء هذا نروح نعطيك لا ريبونس ونقول لك علاش لا ريبونس كانت هكا. لو ميدسان se demande pourquoi le virus a infecté autant d'enfants. Voilà. الحاجة اللي طرحوها الأولى وش هي؟ طرحوا الأولى ما تشوفش أتيل هذيك أتيل انفكتي ولا انفكتي. احنا نشوفوا لو طون تاع لو فيرب، نتعرفوا لو فيرب الداخل. لو فيرب هو أو انفكتي. انفكتي سي لو باسي كومبوزي نتاع لو فيرب انفكتي. أصابة بالعدوى. infecté, c'est le passé composé. Passé composé, il n'y a pas passé composé. Ou madame الفاعل هو le virus, donc كل شيء يبقى كيما راه وما يتبدل والو. Le virus, pourquoi le virus a infecté autant d'enfants. Autant d'enfants. ودرنا ان بوان. لاحظوا نحينا بوان d'interrogation. لأن قاعدة قالت لنا باللي في لا فورم تاع le discours direct qui تعود une question qui نتحول le discours indirect نخلي l'adverbe interrogatif اللي هو pourquoi ولا comment ولا هذا نخليه كيما راهو بصح نحي بوان d'interrogation في الاخر. يتساءل يعني الطبيب يتساءل لماذا أصاب الفيروس هذا العدد من التلاميذ. نحينا بوان d'interrogation وخلينا هكا. Le médecin se demande pourquoi le virus a-t-il infecté ou a infecté autant d'enfants. Vous voyez, الحالة الثانية. Le maître interrogea l'élève. Le maître interrogea l'élève. يعني الأستاذ سأل التلميذ. Deux points guillemets. Est-ce que tu es parti en vacances?
est-ce que tu es parti en vacances هل ذهبت في عطلة tu es parti en vacances تعرفوا le verbe اللي قبل le verbe de parole هو interrogeant هذا dans quel temps est-il conjugué il est conjugué au passé simple مادام معرف le passé simple معناتها لازم نحط في بالي باللي ممكن اشياء تتغير لداخل le maître interrogea l'élève, deux points, نحينا les deux points, نحي les guillemets, plutôt قبل ما نحي les points ما نحي les guillemets. نقول ça, est-ce que الروح الفعل اللي داخل في entre guillemets نتعرفوا عليه. Tu es parti, لاحظوا, est parti. C'est un verbe composé, يعني فعل مركب. الفعل المركب هذا c'est le passé composé. حنا ولفنا نشوفوا le passé composé, نشوفوه verbe avoir ou participe passé. Mais il y a كاين افعال اللي يكون le verbe être et le participe passé. Le verbe être هذاك je suis, tu es, il est. Je suis, tu es, il est. Nous sommes, vous êtes, ils sont. Donc tu es parti, ES, parti, c'est le passé. C'est le participe passé. Le verbe partir, c'est un verbe au troisième groupe. Le participe passé بالإي يكمل بالإي. Donc tu es parti تعرفنا على الفعل في le passé composé. Vous voyez. و le passé composé في القاعده نتاعنا الاولى واش قلنا كيكون تحويل واش يولي le passé composé يرجع plus que parfait. Vous voyez. اذا انا دروكا كي نترانسفورمي نفهم. Le maître interrogea l'élève si ودوك نرجع ليها نحيت لي بوان نحيت لي كلمه s'il était parti en vacances. S'il était parti en vacances. سهله خلاص. نحيت الاقواس ديال سي لانه في القاعده قلنا اسكو هل هذه ترجع سي. هذه في هذا السؤال سي واش تغير ثاني سي ولا لو برونون il يعني انتروجا ليلاد كي كان يهضر معاه قال له تو انت هل ذهبت في رحله. دروك الان لو ماتر انتروجا ليلاد يعني سال التلميذ هل ذهب يعني هو التلميذ يعني هذا تقيل سيل ومن بعد رجعت تو رجعتها il ومن بعد لو فيرب et parti هذاك رجعته في لو بلوس كو بارفي. et c'est quoi le plus que parfait c'est le verbe avoir ولا être à l'imparfait. هنايا مادام le verbe être كتبت il était, j'étais, tu étais, il était, nous étions, vous étiez, ils étaient. Donc il était parti, s'il était parti en vacances l'année, plutôt en vacances, s'il était parti en vacances. وهنا يا أبنائي لو كان un marqueur de temps. لو كان un marqueur de temps. Marqueur de temps مثلا لو قلنا est-ce que tu es parti en vacances hier. واش تولي hier واش ترجع واش قرينا حنايا hier ترجع لا فاي. وي و نو ترجع لا فاي لانه لي ماركور دو طون يتغيروا حتى هما وفق القاعده اللي قريناها. نقولوا لو ماتر انتروجا ليليف s'il était parti en vacances la veille. وديروا بوان نحينا بوان دانتيروغاسيون. ركزوا مليح نحي بوان دانتيروغاسيون. اتونسيون تخلي بوان دانتيروغاسيون هنا راك درت خطا. فاهمين؟ دونك هذه هي الحالات نتاع السؤال. الان نروح للحاله الاخيره لو كاتريام كا نتاع لو ديسكور ديريكت اي انديريكت. الحاله الاخيره هذه يا ابنائي تتذكروا نتاع الامبيراتيف فعل الامر كيفاش نحولوا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت. لاحظوا هذا l'exemple. Le professeur de sport me conseilla. Le professeur de sport me conseilla. يعني معلم الرياضة نصحني. Me conseilla. Deux points, guillemets. Cours une demi-heure chaque matin. Cours, c'est le verbe courir. والرو معرب هنا معرب le l'imparfait plutôt l'impératif في فعل الامر. فعل الامر لانه ما عندوش ضمير قبله جاء الفعل مباشره. كور اون دميور نصف ساعه كل صباح شاك ماتان. التحويل نتاعها بسيط جدا
لانه قاعده بسيطه جدا وسهله، كي يعود فعل الامر قلنا الاولاد نتعرفوا عليه خاصه لانه ما عندوش ان برونون بيرسونيل، ما عندوش ان سوجي، ما عندوش فاعل، يجي الفعل مباشره. كور اجري. واش تقول القاعده؟ علاه نقول لكم لا كونجوغيزون الي امبورطونت. التعرف على الافعال يا ابنائي، الكثير من الاولاد اللي يودروا النقاط يودروهم لانه ما عندوش باكاج في لا كونجوغيزون. علاه نحسكم انكم شويه تحركوا شويه. لاحظوا معايا، le professeur de sport me conseilla de courir une demi-heure chaque matin. ماذا تلاحظون؟ راحوا لي بوان، راحوا لي جيومي، وش جات دو. لانه لا ريغل تقول باللي لامبيراتيف كيكون داخل في وسط لي جيومي كاين امبيراتيف فعل الامر، دونك نحي ما نديروش لا كونجونكسيون كو ولا سي ولا حاجه، راح نديرو دو. ومادام درنا لا بريبوزيسيون هذه دو الاولاد، بطبيعه الحال انه الفعل اللي يجي وراها راح يولي في الانفينيتيف، يولي غير معرب. هذه قاعده حطوها في السنه الثالثه ابتدائي ولا الرابعه ابتدائي. Quand le verbe est suivi d'une préposition de ou la pour ou la a accent, يولي في الانفينيتيف، يولي غير معرب. فاهمين؟ بصح انايا كاين تلاميذ يجي يحكم لو فيرب كور هذاك باش يديروا في الانفينيتيف ما يعرفوش، لانه ما يعرفش لا ناتور تاع لو فيرب هذاك، واش هو لو فيرب هذا، كيفاش كان في الانفينيتيف. Eh bien, c'est le verbe courir. Le verbe courir, l'infinitif. Je cours, tu cours, il court, nous courons, vous courez, il court. Donc, c'est le verbe courir. L'impératif, cours, يجري. L'infinitif, الحالة الغير معربة, c'est courir. وما تعرفوش تتعرف عليه وتشوفوا. ما تقدرش تفهم كيفاش يجي في الانفينيتيف. قادر واحد يدير لي كوري ار تبنوا فيهم في البريمي جروب. فاهمين؟ ما يعرفوش لانه ما يكوني با لو فيرب. Le verbe, c'est le verbe courir au troisième groupe. C'est le verbe courir, l'infinitif est courir. Donc, le professeur de sport me conseilla de courir une demi-heure chaque matin. المعنى نتاعها انه استاذ الرياضه نصحني بالجري. شوفوا الاول اجري كان فعل معرب في الامبيراتيف ولات في الانفينيتيف. لو كورير بالجري او بالعدو نصف ساعه كل صباح. chaque matin. Vous voyez كل هذه الحالات هذويا وترجع دروكا تراجعهم تشوفهم كي بلي جي با انفونتي كيلكو شوز، مانيش راني قاعد نخلق في حاجه، مانيش قاعد نبدع في حاجه يعني ما كانتش خلاص ولا شيء ما باليش انا امبيغو يعني غامض. لا، الغموض من واش الغموض؟ انك ماكش مرتب في المراجعه نتاعك، ماكش مرتب في المنهجيه نتاعك، في الطريقه نتاع العمل نتاعك. انايا ان بروفيسور اللي راه هو كي دارير ليكرون في يقريك دي كور ولا يلعب لك ولا نيمبورت كي اللي راكم تبعوا فيهم لي بروفيسور راهو قاعد يلعب في منهجيه، يلعب في طريقه لازم تحط في بالك وما يعطيكش خاتم ويقول لك هاك روح دي 20 في المات. نو، يبسط لك الطريقه. لا ديفيرونس انتر ان بروفيسور و ان بروفيسور ماشي في لي كاليتي تاعو، نو، في راهي كيف الطريقه كيفاش يلعب العقل تاع التلميذ. انا نحاول اني نمشي مع المستويات كل. عليها دي فوا نعاود لانه كاين واحد انتيليجون سوبر انتيليجون الله يبارك يقول لك الشيخ هذا كثر بزاف يعاود، لاني راني قاعد نشوف الاولاد اللي تقريبا راهم واعر عليهم باش يفهموا لانه ما التحقوش قبل، كانوا صرا لهم ان روتار في الصغر، دونك سي ديفيسيل ان بو باش يقدر يفهمني. سي بور سا اللي راني نعاود ونأكد لكم دائما باللي درس نحكم الدرس نتاع ديسكور ديريكت ولا ديريكت رابورتي هذا ما نحكموش يا ابنائي من ثاني درس ولا ثالث. انا رقمتهم لكم، درت لكم رقم واحد، رقم اثنين، رقم ثلاثه، رقم اربعه. باش علاه؟ باش نتايا تمشي من 1 2 3 4 5 حتى لي زيكزارسيس هذو وتفهموا ببساطه كل حاجه تفهمها في بلاصتها. تاكد باني راح تفهم الدرس هذا بكل بساطه. اذا لا بروشين شرح راح نروحوا لا فوا باسيف لا فوا اكتيف. وثاني هاد الافعال هادو الدرس هذا الاولاد راح تكتشفوا بلي يحتاج لا كونجوغيزون. سي بور سا نعطي لامبورطونس نتاع لا كونجوغيزون، ماشي غير في ستيل ديريكت، ماشي غير في لا فوا باسيف هذه، حتى انك تجي تكتب اون برودكسيون يا ابنائي، تجي تكتب ان كونت روندو. اذا كنت انت ما تعرفش تعرف الفعل في زمن معين، كيفاش راح تقدر تكتب حاجه صحيحه، حاجه كوريكت اللي تعجب المصحح؟ راح
تغلط. سي بور سا كو لا كونجوغاسيون تري امبورطونت، ماشي غير في الكورسوس نتاعك، حتى في حياتك الجامعيه تحتاجها، ماشي حاجه ابستراكت. على بروشين ان شاء الله. السلام عليكم.